بچاؤ، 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 بچاؤ۔ بھائی جان، اے بندہ اتھاں پیا ہئی تھیا، میکوں لئی پئے، بچاؤ، بچاؤ، میں رستہ کیتھیا نامی، ایکوں چیک کرو وچ کیڑھی شے ہے۔ اے پھڑکیں توں کیوں چائے، ذمے لڳے تاں۔ بھائی جان، اللہ تعالیٰ آہدے کہیں دی مدد کرݨ ثواب دا کم ہے، ایں وجہ واسطے میں انسانیت طریقے نال ایکوں چا کے آیا۔ بھائی جان، ایندی جان لازمی بچاوݨی ہے، ساکوں ٻہوں ثواب ملسی۔ اے پھڑکیں منہ ٻدھا پئے، پتے کون سٹ